بکر صدیق رضی اللہ تعالیٰ و مبارک آواز کئی ای خبروں سے وما محمد الا رسول نبی محمد علیہ الصلوۃ والسلام ما محمد الہ محمد علیہ الصلوۃ والسلام الہ نہیں معبود نہیں الا رسول اغا رسول نہیں قد خلت من قبله الرسل ددین مخکدے رسولان علیہ الصلوۃ والسلام ترشید اپا اما تو قتل انقلبتم علی عقابکم کشیر تا پخپل مرگ وفات شی یاد کا پیرانو دلا سا غید شہادت ملاو شی تازو پشا پند واپس کر زیا خونا علامہ جو اللہ سے مبارک اور جواندے دے عقیدہ جواندے دے اہل سنت والجماعت حنفی مسلک جواندے دے حقد طریقت اگا پویزات و برکات جزا با دی اگا جواندی دی اللہ مبارک شیخ قرآن و حدیث مبارک سے رالی زی اللہ رولا ورکیت کیری اللہ مبارک کیری ما دی وقت دا دی خبر عرضو کو چی بیا کل پیغمبر علی صلی اللہ علیہ وسلم دنشتے و پاک شو کیری اللہ مبارک زی بزا کیری فصحابہ کرام علیہ مردوان باندی و قسم حالت واری شو کیری اللہ مبارک کیری دبازی صحابہ کرام علیہ مردوان حواسو کار پریکستو سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مبارک چارا شو خبری نشو کولائی سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ مبارک تورا باہر کا ایک چاد پیغمبر علیہ السلام مبارک دخلینا نمر خبر باہر شا نو سر بے قلم کم اللہ مبارک متوجی سے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ مبارک آغا تشریف فرماشو وی فرمان اواز اما صحابہ کرام خبر ہو سید چاچے دا محمد علیہ الصلوۃ والسلام عبادت کو آغا وفات شو او چاچے دا رب کریم رب العزان عبادت کو آغا حی اللہ یموت آغا جواندے دے آغا وفات کی گی نا آگے دا مرگ رازی نا معزوز اما دے وقت عرضو کو بمولی سے مبارک پا ملک باندے چی کم دے سال عرضی نا با جول نا پاکستان نا قسم میں پرم دے چی دنیا سر تو رشو پا غوث دا زمانے و غوثو خوبل طرف دے رسول اللہ مبارک پا حدیث زمان تسل دے رسول اللہ مبارک پرمائی